جیندی سوچ ادنیٰ اوندی شان اعلیٰ، کیویں تھی کے ادنیٰ میں اعلیٰ کوں سوچاں۔ میݙی سوچ ادنیٰ اوندی شان اعلیٰ، کیویں تھی کے ادنیٰ میں اعلیٰ کوں سوچاں۔ میں ادنیٰ بشر ہاں، میں بالکل نپھر ہاں، میں ہاں ہک فنا دا حوالہ کوں سوچاں۔ میں خود اپݨی پستی دے پیریں دے وچ آں، میݙی کیا مجال اے جو بالا کوں سوچاں۔ اے تاں اوندی مرضی میکوں سوچ ݙیندے جو میں وی خداوند تعالیٰ کوں سوچاں۔ میں محدود سوچیں دے اندر جݙݨ وی خداوند تعالیٰ دے بارے سچینداں، میں آغاز تخلیق اپݨی توں کر کے فلک تے سجے ہوئے ستارے سچینداں۔ نفاست، نزاکت، خیالیں دی وسعت، سماعت تے نظریں نظاریں دا مالک۔ فلک تے فضا، ابتدا انتہا دا او، ݙینہہ رات تے چندر تاریں دا مالک۔ پہاڑیں، سمندریں، فقیریں، قلندریں، او مسجد مندر گردواریں دا مالک۔ میں جنتے وی ݙیہداں اوہو ہک نظر دے، او سارے دا سارا ہے ساریں دا مالک۔ جتھاں میݙیاں سوچاں فنا ونڄ تھیاں ہن، اتھاؤں میکوں سجدے دا ݙا مل ڳیا ہے۔ اے عصمت میݙی خوش نصیبی نی کیا ہے جو شہ رگ توں نیڑے خدا مل ڳیا ہے۔ مہربانی، مہربانی راز صاحب۔ ہک شعر نیاز صاحب، ٻاہروں ٻاہروں روندا ٻیٹھیں، اندروں جھمراں سہرے کیوں ہن؟ میکوں میݙے شیشے آکھے، تیݙے ݙو ݙو چہرے کیوں ہن؟ مہربانی۔ ٻاہروں ٻاہروں روندا ٻیٹھیں، اندروں جھمراں سہرے کیوں ہن؟ میکوں میݙے شیشے آکھے، تیݙے ݙو ݙو چہرے کیوں ہن؟ ہک قطعہ جو، کتنا لڄپال شخص جیرھا وفا کرینڄیں ضعیف تھی ڳئے۔ او کتنا لڄپال شخص جیرھا وفا کرینڄیں ضعیف تھی ڳئے۔ توݨیں جو اݨ پھر مزور ہا او عطا کرینڄیں ضعیف تھی ڳئے۔ توں کیجھاں پتر ایں اے سوچ تاں سہی ذرا، اے عصمت خیال تاں کر۔ تیں اوکوں جھݨکیا ہے جیرھا تیکوں دعا کرینڄیں ضعیف تھی ڳئے۔ مہربانی، مہربانی۔ ہک ݙو فرمائشاں دوستیں دیاں، متاں کوئی پراݨی شئیں ڳلوں پڑھدے پئیں جو وت کاسے کھسݨ رواج بݨے، ودے پیار دی بھیک توں ݙردے ہیں۔ ساݙے نال جو ہر کہیں ہتھ کیتے، تہوں مشورے ٹھیک توں ݙردے ہیں۔ نسے کہیں تے کوئی اعتبار ریہا، ہر سڄݨ شریک توں ݙردے ہیں۔ ایجھاں ہجر دے نانگ ݙرائے عصمت، ہݨ نانگ دی لیک توں ݙردے ہیں۔ تے جیکوں نسلاں وی نہ میٹ سڳن، اوں لیک دے ہیلک نئیں کرݨے۔ ہݨ غلط کوں غلط سݙیندن، تاں لب ٹھیک دے ہیلک نئیں کرݨے۔ اے دور دے درشن وارے اچ ہن، نزدیک دے ہیلک نئیں کرݨے۔ بکھ مردے عصمت مر ویسوں، ہتھ بھیک دے ہیلک نئیں کرݨے۔ مہربانی۔ ہݨ ہک پراݨی نظم سݨیندا پیاں، اوندا عنوان ہے سنیہا۔ ݙینہہ کوں روزی دے پٹݨے پٹیندا ریہاں، شام تھیوݨ لڳی، گھر روانہ تھیاں۔ ملی سوچیں دی تحریر رستے دے وچ، ذات اپݨی توں بالکل بیگانہ تھیاں۔ پھول ورقے مطالعہ کرݨ لڳ پیاں، آپ قاری تے آپیں فسانہ تھیاں۔ ساریاں سطریں کوں پڑھدا تے پڑھدا ڳیاں، کجھ حروفیں دا خود میں نشانہ تھیاں۔ ہک سطر رو کے آکھے میکوں ول کے پڑھ، میکوں سمجھ میں مستور کشمیر ہاں۔ ݙکھیں ماری کوں ویرݨ سنڄاتا نوھی، تیݙی ہمشیر ہاں، تیݙی ہمشیر ہاں۔ مہربانی۔ تے ویر زندہ ہوون، بھیݨیں رلدیاں راہون، ایویں ویرݨ بھراویں کوں ٹھاہندی تاں نئیں۔ ویݨ بھیݨیں دے سݨ ویر باظرف کوں، میکوں پک اے کݙاہیں نندر آندی تاں نئیں۔ ݙیکھے بے پردہ بھیݨیں کوں تھیندا بھرا، پچھیں غیرت غیور اچ سماندی تاں نئیں۔ جتھاں لاواں لٹیجن تے ڳبھرو کسن، اتھاں کوئی بھیݨ خوش باش راہندی تاں نئیں۔ تے ماݨ بھیݨیں دا ہوندن ہمیشہ بھرا، بھیݨیں رکھدین امیداں بھراویں کنوں۔ یا تاں رشتہ ختم کر بھرا بھیݨ دا، یا تاں ٻوٹیاں بچا ساݙیاں کاویں کنوں۔ تے میݙا ونڄ کے سنیہا اے ݙیویں چا توں، میݙیں بھیݨیں کوں وی، میݙیں ماویں کوں وی۔ آکھیں بابے کوں پیریں تے ہتھ رکھ کرائیں، چم کرائیں کھیر پینجیں بھراویں کوں وی۔ پلوں بندی کوں آکھیں میکوں یاد رکھ، لاواں لاہندے کوں وی، لاہندی لاویں کوں وی۔ میݙا پیغام ساریں کوں ونڄ کے سݨائیں، شہنشاہیں کوں وی، در گداویں کوں وی۔ ݙے دعائیں تے رو رو کے آکھیس میکوں، شالا ماݨو جوانی کݙائیں جھات پاؤ۔ ایویں آکھیں چا میݙیں بھراویں کوں توں، بھیݨ آہدی ہانے ساݙے پردے بچاؤ۔ تے دید ساݙو کرو، ساݙے سئیں آ بݨو، سارے آپس دے جھیڑے مکا ݙیو تساں۔ چال دشمن چلترے دی ناکام کر، ساریاں نفرت دیاں کندھاں ڈھوا ݙیو تساں۔ ہکو مذہب تے ہک جان تھی کے ݙکھاؤ، کل تفرقے دیاں سطراں مٹا ݙیو تساں۔ گونجے نعرۂ تکبیر دنیا دے وچ، کون ہوندن مسلمان ݙسا ݙیو تساں۔ جوش ایجھاں ݙکھاؤ، ݙیکھ جذبے کوں ول، چپ چپاتے سمندراں کوں جوش آ ونڄے۔ اونویں قاسم تے محمود یاد آ ونڄن، ول کے بتاں تے مندراں کوں ہوش آ ونڄے۔ مہربانی۔ اونویں بتاں تے مندراں کوں ہوش آ ونڄے۔ حال سݨدا تے نیرے وہیندا ریہاں، چپ چپاتا ریہاں، کجھ الایا نمی۔ رات رو رو کے رستے چ گزاریم یکی، کوئی تھکیڑا ولا یاد آیا نمی۔ ول شرمسار تھی آپݨے آپ توں، چہرہ ݙیکھݨ لو شیشے کوں چایا نمی۔ اوں ݙیہاڑے توں گھن اڄ ݙیہاڑے توݨی، حال ہمشیر دا میں بھلایا نمی۔ گھن سنیہا اے عصمت توں ہمشیر دا، ہر بھرا دو میں ول ول پچیندا وداں۔ چھوڑو آپس دے جھیڑے تے ہک تھی ونڄو، پیریں پوندا وداں، ہتھ ٻدھیندا وداں۔ مہربانی۔ ہک غزل ایویں۔ منینداں میں تیݙی زر دی وݙی دنیا پجاری ہے۔ منینداں میں تیݙی زر دی وݙی دنیا پجاری ہے۔ میں سر کوں نہ جھکا سڳدا، میݙے سر تے تغاری ہے۔ توں عادی ہیں خوشامد دا، میکوں نفرت خوشامد توں۔ تیݙی اپݨی لچاری ہے، میݙی اپݨی لچاری ہے۔ مہربانی سئیں۔ تے کتھائیں کہیں حوا زادی کوں ݙٹھے بے پرد تھیندا میں۔ ٻیا نئیں وس پھریا میݙا، میں خود کوں چاٹ ماری ہے۔ میں پورھیے کر، مہربانی سئیں۔ کتھائیں کہیں حوا زادی کوں ݙٹھے بے پرد تھیندا میں۔ ٻیا نئیں وس پھریا میݙا، میں خود کوں چاٹ ماری ہے۔ میں پورھیے کر محبت دا مسائیں ان گھر بݨایا ہا۔ ولا کئیں آن نفرت دی اتھاں کندھلی اساری ہے۔ تے نہ تیں میکوں سنڄاتا ہے، نہ میں تیکوں سنڄاتا ہے۔ میکوں زندگی وی آکھے تیں کتھاں زندگی گزاری ہے۔ جے ساݙے تڑ تے لنگھ آئے وے، اے لازا پہر ٻہو تاں سہی۔ ساݙے وی کجھ شریک ہن سئیں، ساݙی وی شہرداری ہے۔ مہربانی۔ تے میݙے مونڈھے تے ٻہہ ہک ݙینہہ میں کن پیپٹ پچھے عصمت۔ میکوں تاں پھل چنڳے لڳدن، تیکوں وی اے بیماری ہے۔ مہربانی۔ اے روح ہووے تے ہک غزل نویں۔ نہ کر بھروسہ توں کہیں سڄݨ تے، اے وقتی یاریں دا کوئی پتہ نئیں۔ اے اڄ وی کل اچ وٹیج ویسن، انہیں ݙیہاڑیں دا کوئی پتہ نئیں۔ اساں تاں مونجھیں دے نال کھیݙݨ دے ہیل کے ہیں ازل دے ݙینہہ توں۔ ہزار موسم بدلدے راہون، خزائیں بہاریں دا کوئی پتہ نئیں۔ اے عید دے ݙینہہ پچھے نے او کن، او تیݙا عاشق بیمار جو ہا۔ اوں کھل کے آکھے خوشی دا ݙینہہ اے، میکوں بیماریں دا کوئی پتہ نئیں۔ مہربانی۔ اوں کھل کے آکھے خوشی دا ݙینہہ اے، میکوں بیماریں دا کوئی پتہ نئیں۔ اساں تاں سچے صحیح دیہاتڑ، اساں تعلق تے جان ݙیسوں۔ اتھوں دے رسم و رواج کیا ہن، تیݙے بزاریں دا کوئی پتہ نئیں۔ ہک شعر قلندری صاحب اسپیشل تہاݙے واسطے۔ اے ٹھیک ہے یاری ہے اوندی ساݙی، راز صاحب۔ اے ٹھیک ہے یاری ہے اوندی ساݙی، اساں تاں ہیں یار انوی 20 دے۔ اے ٹھیک ہے یاری ہے اوندی ساݙی، اساں تاں ہیں یار انوی 20 دے۔ اوں کیویں کیویں کتھاں گزارین، ٻیا اٹھارہیں دا کوئی پتہ نئیں۔ اے ٹھیک ہے یاری ہے اوندی ساݙی، اساں تاں ہیں یار انوی 20 دے۔ اوں کیویں کیویں کتھاں گزارین، ٻیا اٹھارہیں دا کوئی پتہ نئیں۔ تے میݙا تاں پیپٹ مزاج اے عصمت، گلاب چمداں جنون دے وچ۔ اے کیویں ہوندن تے کیویں چبھدن، میکوں تاں خاریں دا کوئی پتہ نہیں۔ خوبصورت، خوبصورت استعارہ وادی کشمیر کوں ہمشیر دے ناں تے۔ بھویں بوسنیا، بھویں چیچنیا، فلسطین، کابل تے کشمیر ساݙے، جتھاں ساݙے بھیݨیں دے بوچھݨ لتھے ہن تے کسدے پئے ہن، جتھاں ویر ساݙے، جتھاں ویݨ میریں دے سنہاں چریندے، کوئی ان کے ݙیکھے ہاں چیر ساݙے۔ مسلمان ہبلاس دی موت مر ڳئے، تماشے ݙٹھن تہوں تقدیر ساݙے۔ اور ایندے بعد میں جناب صفدر بلوچ کوں سٹیج تے دعوت ݙیساں۔